الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيد الأولين والآخرين قائد الغر المحجلين أطيب الطيبين وأطهر الطاهرين مولانا ومولى الثقلين حبيبنا محمد وآله وأصحابه إلى يوم الدين. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي سورة ما شاء ركبك. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محبوبنا محمد وآلہ وأصحابہ اجمعین. مجھا دوستو، اللہ تعالی جل شانہ جا بے حساب اڑگڑیا انعام ہی تھورا. اترا احسان ہے مجھے کریم رب جا جو اسان جے گنن کھاں بھی گھنا تا گائن کھاں بھی گھنا. اتریوں نعمتوں، اترا احسان، اترا انعام مجھے کریم رب اسان جے متھوں کیا ہیں. جے کر ساری زندگی گنی دا رہوں تا گنی دے اسان جی عمر پوری تھی ویندی، مگر رب جا احسان کھٹن جانا. مجھا دوستو، رب کریم قرآن مجید میں فرمائے سنریہم آیاتنا فی الآفاق وفی انفسہم. اے مجھا بانا مجھے ان آفاق دے اندر، زمین آسمان دے اندر بسو مجھو نشانیوں تمہاں کے نظر ہی. چھا نظر ہی دیوں گلائیو، چھا نظر ہی دیوں وفی انفسکم پانچے جانیوں میں ڈسو تتوہاں کے مجھو نشانیوں نظر ہی دیوں. مجھا احسان، مجھا انعام، مجھا تھوڑا تمہاں کے زمین آسمان میں بھی نظر ہی دا تتوہاں جے جانیوں میں بھی احسان نظر ہی دا. مجھا دوستو، اساں اللہ سی عقل ڈنو آ، سمجھ ڈنی آ، پر کدے سوچی دا نہیں، کدے غور نہ کندا ہے اساں چھا ہے، اساں میں اندر چھا ہے، چھا رب رکھائے ہوا. خدا جو قسم انسان جو جے بدن آ نا، یہ اللہ جے قدرت کاریگری جو عجیب نظام ٹھہر. ایتری رب جی کاریگری آ جو انسان جے بدن کے تو ڈس پانجے جسم دے نہار تو مجھے کریم رب جو قدرتوں تو کے نظر ہی. مثال اللہ تعالیٰ جل شانہ اکھیوں اسان جے منہ میں سامو ٹھائیں، اکھیوں پویوں نہ رکھیں جی، کن پاسن تے رکھائیں، سامو رکھیں آ کن اکھیوں جی جائے تے جی. چھو فرق چھو ننڈڑو بار جمے تھو، ننڈڑو بار جمے تھو تو انہیں کے دند کون ٹھیک ہے جی اتس یا کرے جا بار دندن سودو جمدا ہے، دند کون ہوندا ہے. ور جنے
कुराड़ो थी वेंदो त मरण के करीब थींदो, पोढ़ो थींदो त वरी दंद भॼी पवंदो। जहिड़ो आयो तहिड़ो वेंदो वापसि। ठीकु आहे? तव्हां कॾहिं गौर कयो त इन नंढड़े ॿार खे दंद छो न आहिनि, वरी कुराड़ो थियो त दंद छो भॼी पिया? इहा बि मुंहिंजे मालिक जी कुदरत जी कारीगरी। पुट 300 खां मथे इंसान जे बदन में हड्डियूं आहिनि। हर हड्डीअ खे रब चम में लिकाए छॾियो आहे। आङिरियुनि में हड्डी आहे, हथ लायो मज़बूत लॻे थी हड्डी, बाह में हड्डी आहे, टंगुनि में हड्डी आहे, पर सभई चम में रब लिकाए छॾियो। पर ॾंद इहे बि हॾ आहिनि, पर इन्हनि खे चमड़ी में रब लिकायो न आहे, खोले रखियो। छो खोले रखी? जे ॾंदनि खे बि चमड़ीअ में लिकाए हा त मानी कीअं खाऊं, पाणी कीअं पीऊं? समझो था ॻाल्हि खे? इहा मुंहिंजे रब जी कुदरत जी कारीगरी। ये ॾंद रब छो ॾिना? वरी होड़ुनि जी बनावट बीहक कीअं आहे, साम्हूं वारा ॾंद कीअं ठाहे? साम्हूं वारा ॾंद कंहिं शइ जे फटण जे लाइ, पासे वारियूं होड़ूं कंहिं शइ खे चॿाड़ण जे लाइ। शइ केॾी सख़्त हुजे उनखे तव्हां वात में विझंदो त इहे ॾंद अहिड़ा रब कांत ठाहे छॾिया आहिनि, भञी भोरे ज़रा ज़रा कंदा, खाधे खे ज़रा ज़रा बणाए छॾींदा। वरी पासनि में अल्लाह ताला पाणी जा चश्मा ठाहिया आहिनि। पाणी लुआब फीणी पासनि में जा अज़ खुद निकिरंदी आहे, उहा मानी सां गॾु लुहाड़ बि आहे त मानी नरम थी पवंदी आहे, गीत ॾियण में सवलाई थी। पर जेकॾहिं अहिड़ो सख़्त गिरोह हुजे उनखे तव्हां गीत ॾियो, अंदरि आंड्रनि खे चीरे विझंदो, निड़ी खे नुक़सान पहुचाईंदो। इन जे लाइ रब ॾंद ॾिना त मुंहिंजा ॿारड़ा तोखे तकलीफ़ न थी। समझो था ॻाल्हि? हे मुंहिंजे रब जी कारीगरी न आहे। अखियूं रब ठाहियूं, इन अखियुनि में अछाण, अछाण जे विच में काराण, अछाण जे विच में, पर इहो कारो दोडो ॾिसो जीअं न गोल पिलकार सां ठहियल हुजे, सर्रे बराबर बि घटि वधाई न आहे, कंहिं में इहे चिट चिटिया आहिनि। केॾी कुदरत जी कारीगरी सां इहो कारो तारो केॾो न गोल पिलकार सां ठहियल आहे। अछाण काराण में नथी पवे, काराण अछाण में नथी वधे, इन्हनि जे विच में फ़र्क़ु ऐं संदो कंहिं रखियो? इन में अंदरि हिकिड़ो नंढड़ो सोराख़ रब रखियो आहे जंहिं जो इंसान ॾिसे थो। ऐं इंसान जो दिमाग़ पुट केतिरो नंढड़ो आहे, एतिरो नंढड़ो आहे, पर हे आसमान केॾो वॾो आहे, ज़मीन सिज चंड तारा केॾा वॾा आहिनि, इहे सभु हिन खोपड़ी में अंदरि समाइजंदा। कुरान मजीद सॼो खोपड़ी में यादि आहे। हज़ारे किताब आहिनि, हज़ारे किताब आहिनि, उहे सभु असांजे दिमाग़ में यादि आहिनि। हज़ारे तस्वीरूं आहिनि, उहे असांजे हिन दिमाग़ में समायल आहिनि। मिसाल जी ॻाल्हि, तव्हांजो अखियूं ॿूटियल हुजनि, को माण्हू ॻाल्हाए पियो त तव्हां सम्झंदो त इहो फलाणे जो आवाज़ आहे। ठीकु आहे न जी? मां तव्हांजे साम्हूं ॻाल्हायां थो, तव्हां अखियूं बंदि कयो त तव्हां तसवर कयो त तव्हांखे मुंहिंजी सूरत तव्हांजे ज़हन में नज़र ईंदी त साईं कुर्सी ते मुंहिंजे साम्हूं वेठो। हिकिड़ो भेरो तव्हां अॼु मूंखे ॾिठो, हाणे साल गुज़री वञे, साल गुज़री वञे, तव्हां खां को पुछे त साईं अकरे में पोइ टंकी जे भरिसां जेको जलसो थियो हो, मातरी वारो आयो हो, तव्हांखे यकदम मुंहिंजी तस्वीर अची वेंदी, हे मंज़र, हे सॼो तव्हांजे ज़हन में तरी वेंदी। पुट अहिड़ियूं लखे तस्वीरूं हिन दिमाग़ में अंदरि रब रखाए छॾी। इहा मुंहिंजे रब जी कुदरत न आहे जी? जे खणी चरियो बणाए छॾियां त मर्ज़ी वारो हो न, दीवानो बणाए छॾियां त मर्ज़ी वारो हो न। वो मुंहिंजा पिरी हेॾे निहार, तवज्जा कर, खुदा जी कुदरतुनि ॾे निहार। चेहरे में रब अखियूं रखायूं, अखियुनि जे मथां हे भिरूं आहिनि, हे अल्लाह ताला भिरूं रखिया आहिनि। इहे भिरुनि जा वार छो आहिनि, छाजे लाइ रब रखाया आहिनि? कॾहिं गौर कयो तव्हां? पुट इहे चेहरे जे हुस्न खे वधाईंदा आहिनि। कंहिं माण्हू जा भिरूं पूरे ॾिसो त केॾो बुछड़ो लॻंदो, आओ की न? पर
انہیں حسن تو انہیں میں آئے پر انہیں میں فائدو بیو ہے. کیڑو فائدو ہے؟ تمہاں گرمی میں ہلو تو پیشانی تے پگھر تھیندو ہے. چھا تھیندو ہے؟ پگھر تھیندو ہے. تو پگھر چاڑو ہوندو ہے، نمکین ہوندو ہے، پگھر میں دھپ ہوندی ہے، پگھر میں بدبو ہوندی ہے. تمہاں بٹ ڈی غسل نہ کیو تو تمہاں جے بدن میں دھپ تھیندی، پگھر جی بدبو تھیندی. ہانے ایو کڑو پانی، چہرو پانی، غلیظ پانی جڑی مل پگھر پیشانی میں وہندو آ تو وہ ضرور ہیٹھ کرندو. تو ایو پانی سدھو اکھن میں پوے ہاں، اکھن کے نقصان تھے ہاں. انہیں پانی جے بچاو جلا رب ہے بند ٹھائے چھے یہ گنڈھا رب ٹھائے چھے جائیں تو جی ایو پانی اکھن میں نہ پوے مجھے بانڑے جے اکھن کے نقصان نہ تھے. جی بس سمجھو دا گل. آپ سمجھ رہے ہیں میری بات کو؟ آپ سندھی سمجھتے ہیں نا؟ اللہ تبارک و تعالی جل شانہ اکھن جے متھا ہے چھمبر ٹھایا ہے، اکھن جے متھا سنا پردہ ہے. ہن تواں بے خیالی میں ویٹھا ہو جو اکھیوں پانے چھمبندو پیا. اکھیوں تواں کوشش کرے پان نہ تھا چھمبو، پانے جانے چھمجن چھو تھیوں چھمجن یہ چھاجے کرے ہیٹ متے ہلن تھیوں. جی پٹ ہی تمہیں شیشو رکھو نا، تھوڑی دیر کا پو شیشے تے ڈسندو تاں کہ مٹی ہے دھوڑ نظر ای. ٹھیک ہے نا؟ ہوندی ہے نا؟ ہن ان فضا میں ایٹماسفیئر یہ جکا ہوا ہے ان میں دھوڑ ہوندی ہے، مٹی ہوندی ہے. یہ اکھیوں جو کھلے لا ہیں تو یا دھوڑ اکھیوں کے لگندی ہے. انہیں جے لا اللہ تعالیٰ ہے بہارا ٹھایا ہے نا سانجے اکھیوں کے صاف کر. سامو کو جیت ہی اڈام دو اچے تو پانے اکھیوں بند تھی وی، زوری پانے بند تھی وی. تمام بند نہ کہو پانے اکھیوں بند تھی وی. حتیٰ کہ منہ ڈٹھو آ دیکھو مانو گاڑی میں بیٹھو مثلا کار میں یا ڈاکٹر میں اگیوں بیٹھو اگیوں شیشو آ پر سامو کو پکھی اڈام دو ایندو اکھیوں ایک دم بند کر دو. حالانکہ اگیوں شیشو ہے پر زوری اکھیوں بند تھی وی. ایو نظام کہہ رکھایو آ ایو مجھے کریم رب رکھائے جو. جی ہے کن رب پاسن سا ٹھایا چھاجے کرے پاسن سا چھو رکھی تو آواز سامو بیندو، آواز پٹھوں بیندو، آواز ساجے کھوں بیندو، آواز کھابے کھوں بیندو. جے رگے اگیوں رکھے ہاں تو پوئیوں وارو آواز بدھن ڈکھیو تھے. جے پٹھوں رکھے ہاں تو اگیوں وارو آواز بدھن ذرا ڈکھیو لگے ہاں. تے جے کرے رب پاسن تے رکھایا تو چینی پاسن جو آواز اسا کنن سا بدھ. اللہ اکبر یا رسول اللہ. پر ڈسو توجہ فرمایو ہنن کنن جے اندر سوراخ ہیں جرموں سا آواز بدھوں دا پر ہے باہر رب ہے ٹھایا ہے. کنن جے باہروں ہکڑو کوٹ ٹھایا ہوا ہکڑو پردو ٹھایا ہوا. کیوں چھا جیلا یہ کن چھو ٹھایا بدھوں دا اندروں تھا نا بس وہ سوراخ کرے چلے آنجی نک جو سوراخ آ ہے باہروں کن گاگڑا چھوٹا ہے چلی. پٹ سمجھو دا اللہ اکبر کبیرہ. یہ کن ہن جے لا ٹھائیں جو تمام بہراڑی میں ہاں تو بجلی گھنی اچھی ہوئی ہر پاسے پر اگے جنے بجلی نہ ہوندی تو مانو منگ اٹھائیں گا. منگ چھت جے متھوں منگ اٹھائیں گا تو ہوا انہیں سا ٹکرائے بھی وہ ہوا اندر داخل تھی. ٹھیک ہے ٹھٹے میں وجی ڈسو تو منگ اñا تی ٹھہرے ہے. اللہ تعالیٰ کنن جے باہروں یہ منگ ٹھایا تو جے سامو وارو آواز جے ایندو ہنن کنن سا ٹکرائے بو، ہنن پردن سا ٹکرائے بو. وری انن میں رب ہنن کے سدھو نہ رکھیو، ہن میں ور وکڑ رکھی تاکہ یہ آواز کے صحیح طرح کیچ کندا وہ آواز اساں جے کنن میں موکلی. پر وری ڈسو یہ چمڑی آ کنن میں بھی چمڑی آ پر ہن میں تھوڑو ہکڑی اللہ تعالیٰ مضبوط شے بھی رکھائی ہے. ہڈو بھی تمہاں نہ چوندو، چم بھی نہ چوندو. جے کنے رگے چم ہوجے ہاں تو کن لڑکی پون ہاں مزو نہ تھے ہاں. ٹھیک ہے نا رگے چم ہوجے ہاں تو کن ہیٹھ لڑکی پون ہاں بچھڑو بھی لگے ہاں بدھن وارو کم بھی صحیح نہ تھے ہاں.
वरी जेने में हड्डो रखाए हाँ सोट करे छॾे सा मजबूत करे हाँ तो सुम्हण में सूर अचना तंहिंजे करे रब इने में पर्दो अहिड़ो रखायो जो कन हीअं सिधा बि बीठा आहिनि वरी सुम्हण में बि तकलीफ़ न थी जी जी इहा मुंहिंजे रब जी कुदरत न आहे इहा मुंहिंजे करीम रब जी कारीगरी न आहे अल्लाह अकबर कबीरा मर्द खे रब मुछूं ठाहियूं दाढ़ी रखाई सालनि खे वरी दाढ़ी कोन्हे इहो छो ठाहियो जी जी मर्द खे बि दाढ़ी हुई ज़ाल खे बि दाढ़ी हुजे अल्लाह अकबर कबीरा इहो बि मर्दनि सां रब रिआयत कई इन ॻाल्हि खे वधीक कोन खोलबो जी जी मथे के रब मथे ठायो सॼे जिस्म का मथे के मथे रखे टंगू हथ पेर बाहूं हेठ पर जे मथो हिते सीने में टंगे छॾिया करे सघियो मथे ठाई छो त मथो इज्जत वारी शइ आहे मथो पगदार आहे मथो सॼे बदन जो पगदार आहे माण्हू जी पग इज्जत मथे में पवंदी आहे तंहिंजे करे पगदार शइ खे रब मथे सिंगारे छॾे अल्लाह अकबर कबीर वो मुझा मौला तुझू केॾियूं कुदरतूं हे मुझा करीम रब तुझू केॾी सनत ऐं कारीगरी आहे हे नक ठाई हे इंच 1.5 इंच हीअं मथे उभरियल आहे हेॾे हीअं निकितल इहो पाइप वांगुरु 2 सोराख आहे ईअं छो ठाही सौ सिधो सोराख हुजे असां साह खणूं ठीकु आहे न अल्लाह अकबर कबीर हवा केॾी महिल गरम हूंदी आहे हवा केॾी महिल गरम हूंदी आहे केॾी महिल सियारे में ॾिसो थधी हवा हूंदी आहे शाम सुबुह जो थधड़ी हीर उतर जी लॻे तव्हां साम्हूं वञो त केॾी थधी हीर लॻंदी आहे हाणे इहा जे थधी ज़ोर थधी हवा अंदरि वञे त फिफड़नि जो नुक़सानु आहे दिलि जो नुक़सानु आहे दिमाग़ जो नुक़सानु आहे इन जे करे रब हे नक जा पाइप ठाहिया इहे छा कंदा आहिनि जे गरम हवा ईंदी आहे त उनखे थधड़ो कंदा जेकॾहिं थधी हवा ईंदी त उनखे नॉर्मल कंदा गरम कंदा पोइ उनखे मोतदिल बणाए पोइ अंदरि उमाणी सम्झो था पर इन नक जे अंदरि वार रब छो ठाहिया नक में अंदरि वार छो ठाही वार इन वारनि में बि हिकमत आहे साइंसदान था चवनि डॉक्टर था चवनि त हवा जे अंदरि जरासीम हूंदा आहिनि पुट अॼुकल्ह हिकिड़ी बीमारी निकिती अथव हेपाटाइटिस जी जी कहिड़ी बीमारी हेपाटाइटिस को बी बाहे सी बाहे डी ताईं ई ताईं बि पहुती आहे इहा असुल साई जंहिंखे पुराणी ज़बान सिंधी में असां साई चवंदा आहियूं उर्दू वारा पीलिया चवंदा आहिनि उन साई जो हिकिड़ो क़िस्म आहे जो हवा में हिकिड़ा जरासीम थियनि था उहे जरासीम इंसान जे जिगर में हलिया वेंदा आहिनि पोइ जिगर खे खाईंदा जिगर खे ख़तमु कंदा रहंदा तव्हांजो हुनजो जिगर बिल्कुलु नाकारा थी वेंदो हाणे इन खे कैंसर जी बीमारी बि सॾे सघिजे थो इहा अहिड़ी बीमारी आहे जो हिन दौर जे अंदरि बि इन जो अञा मुकमिल इलाज डॉक्टरनि कोन ॻोल्हियो हाणे एॾी ख़तरनाक बीमारी आहे इहा बीमारी ख़बर अथव कीअं पैदा थींदी आहे इहा हवा में जो जरासीम ईंदा आहिनि उहे जरासीम अंदरि वञी पंहिंजो बीमारी पैदा कंदा आहिनि इन्हनि बीमारियुनि खां बचण जे लाइ अल्लाह ताला नक में अंदरि वार ठाहिया आहिनि जेॾी महिल असां ईअं हवा खणंदा आहियूं त हवा खे फिल्ट्रेशन कंदा आहियूं यानी हवा मंझि जेके जरासीम हूंदा इहे हिन वारनि में अंदरि रुकिजी पवंदी हवा ख़ालिस साफ़ बणिजी अंदरि दाख़िल थींदी जरासीम हिते नक में रुकिजी वेंदा वरी जेॾी महिल असां हवा ॿाहिरि कढंदासीं उहे जरासीम ॿाहिरि उछलाइजी ही मुझे रब करीम जो कुदरतूं आहिनि हे मुझे अल्लाह जा एहसान है तॾहिं रब फरमायो अय्युहल इंसान मा गर्रक बिरब्बिकल करीम रब तो फरमाए त ओ इंसान तोखे कहिड़ी चीज मूं करीम रब खां मगरूर बणाए छॾियो आहे कहिड़ी चीज तोखे गाफ़िल बनायो ओ बाना बुधा बुधा रब सॾे थो अल्लाह ताला पुकारे थो नालो वठी असांखे सॾे थो जीअं न को माण्हू ईअं गाफ़िल थियो पुठी
रो पियो वञे माण्हू पुठी रो पियो वञे त को माण्हू पोयूं सॾु करे ओ फलाणा अदा बीह जे अदा छो थो रुठो वञे मसलन हाणे हिते स्टेज ते मुंहिंजा दोस्त प्यारा वेठा आहिनि साम्हूं तव्हां मुंहिंजा दिलि प्यारा मुंहिंजा प्यारा वेठा आहियो हाणे तव्हां मंझो न जेकॾहिं को माण्हू ईअं उथी पुठी ॾेई मजलिस खे हले त मां सॾु थो कयांसि ओ अदा ओ वञण वारा ओ अदा हेॾे था अदा तोखे छा थियो आहे छो तूं मजलिस छॾियूं थो वञे पुट इहो सॾु सॼण पाई जो या दुश्मनी जो जी हेड़ी बरकतुनि वारी महफ़िल छॾियूं ओ अदा ओ वञण वारा काॾे थो वञे छो पुठी ॾेयूं थो वञे जे मां सॼां त मां तव्हांजो सॼण या दुश्मन हाणे जॾहिं असां मस्जिद खे पुठी ॾिनी अल्लाह जे नाले खे पुठी ॾिनी रब जे ज़िक्र खे पुठी ॾिनी क़ुरान खे पुठी ॾिनी उन वक़्त में मुझे करीम रब असांखे सॾु कयो रब जी निदाई रब जी पुकार आई अय्युहल इंसान ओ अकरे वारा जवान ओ अकरे वारा ओ पेटारे वारा ओ हैदराबाद वारा ओ सिंध पंजाब वारा ओ पाकिस्तान वारा ओ दुनिया जा इंसान अय्युहल इंसान मा गर्रक बिरब्बिकल करीम रब सॼो अल्लाह ताला पुकारियो रब सदा हई ओ वञण वारा ओ मुंहिंजा बांधड़ा ॿुधाए ॿुधाए कहिड़ी चीज़ मूं करीम रब खां तोखे मगरूर करे छॾियो ओ बाना जवाब ॾे ओ बाना जवाब ॾे कहिड़ी चीज़ तोखे मगरूर बणायो छो मुंहिंजो दर छॾियो अथई हेॾे त निहार मुंहिंजा एहसान ॾिस मुंहिंजा थोरा ॾिस वरी तुंहिंजूं बेवफ़ायूं ॾिस الذي خلقك فسواك मां उहो रब आहियां जो तोखे पैदा कयुम तोखे ख़लक़युम फसवा फअदलक वो तोखे सही लिंगे कयुम तोखे बराबर कयुम हुस्न ॾिनो माए ॾिसण जे लाइ अखियूं ॾिनियूं माए ॿुधण जे लाइ कन ॾिना माए हलण जे लाइ टंगूं ॾिनियूं माए छुहण जे लाइ हथ ॾिना माए ओ मुंहिंजा बाना मूं त तोते हर तरह जूं नेमतूं कयूं रिस्क रोज़ी ना ॾिना माए ज़मीन तुंहिंजे लाइ विछायम आसमान तुंहिंजे लाइ छपर छांव बणायुम ओ मुंहिंजा बाना सिज खे तुंहिंजे लाइ रोशन कयुम चंड खे तुंहिंजे लाइ चिमकायुम हे पोखूं तुंहिंजे लाइ वण तुंहिंजे लाइ सब्जियूं आबादियूं तुंहिंजे लाइ बणायुम ओ बाना ॿुधाए ॿुधाए मूं कसु कहिड़ी लॻी अथई जो मुंहिंजो दर छॾियूं पुठी रोज़ो वञी अकरे वारा जवाब दे अकरे वारा जवाब दे त कहिड़ी चीज़ तोखे अहिड़े करीम रब खां परे कयो आहे ॿुधा हेॾा कुर्ब हेॾा एहसान हेॾियूं महिरबानियूं हूंदे कहिड़ी चीज़ तोखे करीम रब खां गाफ़िल करे छॾियो आहे अरे खेतियां सरसब्ज हैं तेरी ग़िज़ा के वास्ते चांद सूरज और सितारे हैं सिया के वास्ते ये सब जहां पैदा किया है तेरे वास्ते तुझको तो पैदा किया अपनी इबादत वास्ते बना है सब जग तुझे ला जोड़ुम ही सब मेहरबानियूं तुझे ला कयम तोखे वरी पंहिंजे ला ठायुम ओ मुंहिंजा बाना मुझे दर ते आ मुझे बारगाह में आ अरे कुत्तो बि पंहिंजे मालिक जे दर ते सूहंदो आ ओ अदा कुत्तो जेको ओपर जा टुकर खाईंदो आहे अरूड़ी ते सुम्हंदो आहे पर
पंहिंजे मालिक सां केॾो वफ़ादार हूंदो आहे। मालिक उन खे मारींदो आहे, धक हणंदो आहे, दरूं लोथींदो आहे, त बि कुतो वीचारो मालिक जो दर न छॾींदो आहे। केतिरो बि मारेसि, वरी जे चुचकारींदुसि त पुछ लोॾे मालिक जे पेरनि में अची किरंदो आहे। हाय हाय, कुत्ते जेतिरी बि असां में सम्झ न आहे, कुत्ते जेतिरो बि असां में अकुल कोन्हे, कुत्ते जेतिरी बि असां में वफ़ादारी न आहे। अहिड़े करीम रब जो दर छॾे, मालिक करीम जे दर जी ग़ुलामी छॾे, राति ॾींहुं बेहयायुनि में बेफ़रमानियुनि में पिया गुज़ारियूं। पर एॾियुनि बेफ़रमानियुनि हूंदे वरी बि रब असांजा ऐब न उघाड़िया आहिनि। पुट, मां तव्हां को थो पुछां, तव्हांजो नौकर हुजे, तव्हांजो ॻाल्हायो, तव्हांजो नौकर हुजे, मानी बि ॾियोसि, कपिड़ा बि ॾियोसि, लटा बि ॾियोसि, पोइ उनखे चओ त अबा पाणी त पियारजे, चई त कोन पियारींदुसि, हिकिड़ो भेरो माफ़ कंदोसि, वरी चए अबा पाणी त पियारजे, उहो मालिक तव्हांजो, सेठ तव्हांजो, जंहिंजी पघार था खाओ, जंहिंजो नीमक था खाओ, उहो तव्हांखे सॾे चए अबा पाणी त पियारजे, तूं चईसि कोन पियारींदुसि, ॿियो भेरो बख़्शे छॾींदी, भला वरी टियों भेरो चए अबा पाणी त पियारजे, तूं चईसि कोन थो पियारे, ॿुधाए त कावड़ ईंदसि या न, मोचड़ो लाहे वठंदो कि न, गला गला पातर हणंदो कि न। हाँ, तूं सुबुह खां वठी शाम ताईं ॾिस त केतिरियूं बेफ़रमानियूं थो करी, केतिरा हुकुम थो भञी, सुबुह खां वठी शाम ताईं केतिरा गुनाह थो करी। आहीं सज़ा जो हक़दार कि न, मोचड़नि जो हक़दार आहीं या न। 5 वक्त रब तो सदई, हय्या अल सलात, हय्या अल फलाह, हलिया नमाज ते, हलिया छोटकारे ते, हलिया मुझे दर ते, रब तोखे सदे थो, ऐं तूं रब जे सद ते नथो वञी त सज़ा जो हक़दार आहीं कि न। पर अल्लाह ताला तोखे सज़ा कोन थो ॾे। रब तुंहिंजी मानी बंदि कोन कई, पाणी बंदि कोन कई, रब तुंहिंजी तोखे कपिड़ा लाहे उघाड़ो कोन कयो, रब तोखे हिक जरन में ख़्वार कोन कयो। 1000 गुनाह करी वरी बि सुबुह जो सवेल ताज़ी मानी रब तोखे खाराए, नेमतूं तोखे ॾे, सुबुह जो इस्त्री वारा काटन जा कपड़ा पाए बाह लोॾे हली, अरे केॾियूं बेफ़रमानियूं करी वरी बि मुंहिंजे रब तो ते केॾियूं महिरबानियूं करे छॾियूं, वरी बि रब तुंहिंजा ऐब न उघाड़िया, वरी बि तोखे ख्वार न कयई। ये सभु मुंहिंजे करीम रब जूं महिरबानियूं। पर अञा बि तुंहिंजी अखि नथी खुले, अञा बि तो बेफ़रमानियूं करी त पुनल रब सॾे थो, अय्युहल इंसान मा गर्रक बिरब्बिकल करीम। ओ इंसान ॿुधाए ॿुधाए कहिड़ी चीज़ तोखे मगरूर बणाए छॾियो आहे, छो मूं पुनल रब जो दर छॾे ॾिनो। हाय हाय, हिकिड़ो दुर्वेश हो, सो उन जेको मक़सद हो मक़सद पूरो न पियो थिए, दुआऊं ॾाढियूं घुरियईं पर कमु न पियो थिए। हिकिड़े ॾींहुं सोची त रब खे ॾाढा सॾड़ा कया अथमि, अञा ताईं मुंहिंजो कमु न बणियो आहे, हाणे भला मस्जिद खे खणी थो छॾिया, मस्जिद छॾे हाणे वञी घर वसाया, हीअं मस्जिद मज़ा निकितो आहे त पोयों ग़ैबी आवाज़ आयो, ग़ैबी आवाज़ आयो, ओ मुंहिंजा बाना मुंहिंजो दर छॾियूं काॾे थो वञी, ओ बाना ॿुधाए मूंखां वधीक ॿियो कहिड़ो दर ॻोल्हियो अथई। हाय हाय, ओ मिठा असीं कयूं बेफ़रमानियूं वरी बि रब जी रहमत पई सॾे। 1000 बार कर तो बशिकिस्ती, बाज़ आ ओ बाना, 1000 भेरा तो बहु भञी वेठोई, 1000 गुनाह करे वेठोई, तब मुझे दर ते मोटिया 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 मोटिया। ई दरगाह नाव में दीनेस्त हराज हस्ती, बाज़ आ
मुझा बाना मुझी दरबार ना उमेदी जी दरबार ना है जेड़ो तेड़ो गरीब मुझे दर्द मोटिया मां रब तुझू झोलियूं खैरात सा भरे दिया ओ मिठा बराबर कतलायूं गुनहगारूं पर यार गरीब वक्त थई जो पुनल रब जे दर ते मोटी पा रब जे दर ते आ झोली ले दामन फैलाए आए को माफी वठण वारो आए को पांध गिचीअ में पाइण वारो ओ मिठा तू भी पांध पाए पंजे गुनाहन जी माफी वठ आओ पांध गिचीअ गल पाई जिस तोखे मिनतुन साण मञाईंदस आओ पांध गिचीअ गल साण मञाईंदस तोखे मिनतुन साण मञाईंदस तोखे मिनतुन साण मञाईंदस तव्हां बि चओ आओ पांध गिचीअ गल पा जॾहिं मुहबाची मुलाकात कंदे जॾहिं बिरहवारी का बात कंदे मुझी मुर्दा दिल के हयात कंदे मुझी मुर्दा दिल के हयात कंदे मुझी मुर्दा दिल के उहा रात बरात मां भाईंदस तोखे मिनतुन साण मञाईंदस आऊं पांध गिचीअ गल हुजूर अलैहिस्सलातु वस्सलाम जी दरबार लगी पया मुझो मदीने वारो साईं वेठो आ या दरबार भी केडी दरबार शान वारी इहो पुनल भी केडे शान वारो हुजूर जी कचहरी लगी पया हिकड़ो माण्हू मुझे सोने हबीब जे साम्हूं वेठो आ सारो ज़ार गोड़ा वहंता रोए थो वेठो सरकार पुछन था मुझा महबूब पुछन था ओ दा तू छो थो रोई अर्ज़ तो करे क़िबला मुखे मुझा गुनाह याद था पवन मुखे मुझू बुरायूं याद थियूं पवन अज रुआ थो त वाहिदुल क़हार जूं केॾियूं बेफ़रमानियूं कयूं तम अलाए मुखे माफ़ी मिलंदी अलाए कोन मिलंदी रब बख़्शींदो अलाए कोन बख़्शींदो माफ़ी मिलंदी अलाए कोन मिलंदी अॼु पंहिंजे दोहन खे यादि करे रोई रहियो आहियां ओ मिठा इहो रोअण बि कंहिं भाग वारे खे मिलंदो आहे जो दिल नरम थे पिशेमानी जो गोढ़ो अचे मुझे मदीने वारे मीर फरमायो जेको माण्हू पंहिंजे गुनाहन खे यादि करे अख मंझा एतिरो गोढ़ो थो वहाए मच्छर जे मथे जेतिरो गोढ़ो उन जे अख मां निकिरे थो उन जे सारी ज़िंदगी जा गुनाह रब बख़्शे छॾींदो हुजूर अलैहिस्सलातु वस्सलाम फरमाइनि था त मजलिस में हिकिड़ो माण्हू जेकॾहिं रोए थो अल्लाह जे खौफ में ॻोढ़ा थो ॻाड़े त रुहिबू मन हौलहू वलौ कान इश्रीन अल्फा उन हिकिड़े माण्हू जे रोअण जे सदके सारी महफ़िल वारनि खे अल्लाह बख़्शे छॾींदो आहे भली कड़ी 20,000 माण्हू वेठा हुजनि 20,000 गुनहगार वेठल हुजनि पर हिकिड़ो माण्हू रोअंदो आहे रब सभिनी खे बख़्शे छॾींदो हे शख्सारो कतार रोई रहियो आहे अखियुनि मां लुड़क हारे रहियो आहे साईं फरमाइनि था दादा तूं एतिरो छो थो रोई अर्ज़ करे थो या रसूल अल्लाह मूंखे मुंहिंजा गुनाह यादि था पवनि मूंखे मुंहिंजूं ख़ताऊं यादि थियूं पवनि रोआं थो अलाए माफ़ी मिलंदी अलाए कोन मिलंदी साईं फरमाइनि था दादा तूं अहिड़ा कहिड़ा गुनाह कया आहिनि जो एतिरो तूं परेशान आहीं अर्ज़ करे थो या रसूल अल्लाह 40 साल बुतनि जूं पूॼाऊं कयमि 40 साल गुनाह कयमि बेहयाइनि जा कम कयमि पर क़िबला मां पंहिंजे कबीले जो सरदार हुयुसि पंहिंजे क़ौम जूं 70 न्याणियूं ज़िंदह खॾूं खणी पूरे छॾियमि एॾो वॾो गुनहगार आहियां 70 न्याणियूं चेरे दफनाए छॾियमि अॼु उहे गुनाह यादि था पवनि अलाए माफ़ी मिलंदी अलाए कोन मिलंदी सरकार पुछनि था त भला ॿियनि जूं न्याणियूं पूरी या का पंहिंजी न्याणी बि पूरी
عرض کرے تو قبلہ یہ داستان میں ڈاڈو درد انگیز یہ واقعوں میں ڈاڈو دل ناریندڑا سائیں فرمائندا ہوا گال کرے بدھائے عرض کرے تو یا رسول اللہ اسا عرب جہالت میں ہویا سی اسا نیاڻیوں جو جمن عیب سمجھدا ہویا سی کو نیاڻی جو رشتو گھرن اچے اسا پنجے عزت ناموس تے ٹکو سمجھدا ہویا سی انہیں جے کرے چھا کندا سی جے نیاڻی جمندی ہوئی تو انہیں کے جیرے کھٹ رکھنی پورے چھڑیندا ہوا قبلہ ماں پنجے قبیلے جو سردار ہوئے پنجے قبیلے جو 70 نیاڼیوں پویم پر ہکڑے دفعے ماں سفر میں پیو ویا مجھے گھر واری امید سا ہوئی منہ چیو ماس جے پٹ جمے تے فلاڻو نالو رکھ جائے جے نیاڼی جمے انہیں کے گھٹو نہیں مارے چھڑ جائے موٹی اچا تے نیاڼی انگن تے نہ ڏس صحیح ماں یا نصیحت کیوں ہلو وس نیاणी پویوں جائی مجھے گھر واری انہیں نیاणी کے مجھے ٹپ کھاں چھا کیو جو پنجے مائٹن میں پلجن دے لا چھڑے نہیں مجھا سائیں جرے ماں سفر تا واپس موٹیو سے سال کا پچھم تو کے چھا جاؤ کوڑ گالائے چی مول پھٹ جاؤ دفنائے چھڑیو سی وہ صحیح وقت گزرندو ویو سال گزری ویا ہکڑے ریاڑے گھر میں اچا ہکڑی نوجوان ننگریا متھے تے حیا وجی چادر پاتل تھسے وہ نوڑی اچے مجھے پیرے پئی ہتھ چمی ملیا ڈاڈے حیا وئی ادب سا ملیا سال کا پچھم ہی نیاणी کہندیا کیڑی سلچھڑیا کیڑی ادب اخلاق واریا چیں جے معافی نی تے سچی گال بدھایا ہے مجھے تو کہ معافیا بدھائی کیرا جے فلانے وقت تو سفر تے وے پے یا نیاणी جائی ہوئی تو ظالما تجھے ٹپ کھا پنجے مائٹن میں پلجن دے لا چھڈی ہوئم ہانے نے کے گھرایو تم یا رسول اللہ جڑی مل منہ بدھو یا مجھی نیاڻیا مجھے اندر کے باہ لگی وئی منہ جو تے جو تو انہیں جو کو رشتو گھرن چے یہ مجھی عزت ناموس دے خلاف وہ اوڈی مل تما کاوڑ کھائی وس کچھ ڈیاں گزریا سال کے جم تے نیاणी کے تیار کر تے مائٹر گھمائے چانس انہیں چھا کیو گھر واری مجھے نیاणी کے وجی نواں کپڑا پارائیں ہار سنگار کئی اچھو اجرو کریں انہیں کے زیور پارائیں موسیٰ گڈ روانو کئی یا رسول اللہ جن مل گھر مجا باہر نکو یا تمو باہر نکری کری کوڈر بھی کئی رسیب کئی اور مل نیاणी میں چارڑی اکھر میں لڑکاڑے پچھو بابا ہی کوڈر تو چھا دیلا کھیا یہ رسی تو چھاجے لا کھیا مجھو چھوکری صبر کر متا سفر میں انن شہن جی ضرورت پوے ہلندے یا رسول اللہ جن مل جنگ میں پوتو آیا رستو چھڑے جنگ دے انہیں سواری کے موڑو تم اوڈی مل نیاणी داہ کرے چیو او بابا مجھے مائٹر جو رستو دے ہن پاسے آ دے جنگ دے مکھے کاڑے وٹھیو تو ونی مجھا سائیں مو نیاणी کے زور سا لپاٹ ہے چیو ماں تو چھوڑی بند کر پنی زبان اج تجھے موت جو دہاڑو اج تو کے ماری نس اج تو کے کھٹ کھڑی پوری نس نیاणी چوڑ لگی او بابا مو تجھو کہڑو ڈو کہو مکھے چھاجے لائے تو پوری مو تجھو کہڑو گناہ کہو یا رسول اللہ مو چھا کہو جو ان جے ہتھن کے بھی رسن میں بدم پیرن کے بھی رسن میں بدم ماں کھٹ کھوٹڑ لگو سے نیاणी بیچاری روتی رہی مٹھو علاج کندی رہی او بابا خدا دے واسطے مجھے رحم کر ماں سیاਣੀ نماਣੀ تجھو کہڑو گناہ کیو او بابا ماں تجھے گھر میں کون رہ جیسے تو کو مانی پانی کون گھر جیسے خدا دے واسطے مکھے ساہ جیندان دے یا رسول اللہ جیے وہ روئے پئی تیے مجھے دل سخت تھی دی وجے ماں کھٹ کھڑ دورے سے نیاणी روتی رہی علاج کندی رہی جڑی ملک نے تیار تھی ویا اونی مل نیاणी کے رسن میں بدھی انہیں کھڈ میں اندر اچھلایا تو نیاणी روئی چوڑ لگی بابا
تو کے بھاکر دپایا تو کو آخری موکلانی تکیا او بابا مجھے امڑ کے مجھے سلام چے جا مجھے اتن کے مجھے سلام چے جا یا رسول اللہ وہ نیانی روتی رہی عرض کندی رہی ماں انہیں کے اچھلائیں دو مٹی میں دفن کندو رہے اسے اللہ اللہ ایڈو انہیں گال بیان کیا اوڈو مجھے دل پر نبی جے اکھر میں گوڑا بنتا حضور سارو قطار روئی رہا ہیں اللہ اللہ سنن دارمی شریف کے اندر یا حدیث وری بین لفظن میں بھی آئی یہ ہی واقعو بین لفظن میں بھی آئے مجھا دوستو انہیں صحابی چو یا رسول اللہ مفنجی نیانی کے کرے کوہ میں اچھلائیو اکثر پیر مدھی کرے کوہ میں اچھلائیو تم جنی مطلب اچھلایا پیو نیانی داہ کرے چھوے پئی او مجھا بابا جنی مطلب یہ بابا جا لفظ حضور بدان یا حضور علیہ السلام اچھ گئے نہیں زارو زار رنا کہیں ویٹھل صحابی انہیں مانو کے جو ارے بند کر پنجی زبان تو رسول اللہ کے دکھاروں کرے بھی دعا ہونے تنیار دل پر محمد جے کھنما کی یہ لڑکن دی برسات وسی رہی حضور فرمائن چاہتا جنی ملہ تو نے نیانی کے اچھلائی پیو وڈی ملہ وہ اچھا پئی چوے کہ یا رسول اللہ اچھلایا سب ماں پیو پری ستے بھی مکھے پئی تو او بابا پر سی چیئے مکھے بابا چی پکارے پئی چیئے مجھے دل سخت تھی دی پئی وجہ آخر انہیں کہ انہیں کھوہ میں موچھلائی تھی اللہ اکبر کبیرہ آنے یا رسول اللہ ماں روحاں تو ایڈا گناہ کیا تم علیہ معافی ملندی علیہن علیہ بخشش تھیندی علیہن حضور علیہ السلام فرمائن تھا علیہ اسلام یہدم ما قبلہو چے کرے تو اج سچو کلموں پڑی سچو مسلمان چھوا اج جے کرے تو معافی ورتیا تو یہ سب گناہ رب تو کے بخشے چھیندو لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا اے گنہگارو رب جی رحمت مانا امید نہ تھیو اللہ اہڑو باچارو جو تمہارے سبنی گناہن کے بخشے جدیدو ادا پر وہ بخشش ملندی کہیں گے دیکھو بخشش گھرے نا درتے اچھے نا معافی وٹھے نا اور جو معافی بھی نہ وٹھے گناہ بھی کرے وری معافی بھی نہ پنے تو یہ چھو مغرور مانو یہ چھو بے فرمان مانو انہیں بے فرمان کے اللہ تو سدے ایو الانسان ما غرک بربک الکریم او انسان تو کہ کریم رب کا کیڑی چیز پرے کرے چھڑیو او مٹھا او مجاہدہ اج وقت تھی توبہ کرنے جو اج وقت تھی معافی وٹھنے جو او مٹھا کہ ہے وقت گزری ہوئی اوچ تو ملک الموت اچھی ہوئی تو وری ہیڑو ٹیم نہ ملی سکتا میں ڈسا تو اکرے میں کافی وقت کو وٹی ہی فقیر ایندڑا مجھا دوستو کترا مجھا ساتھی جو نظر نہ تھا جی کادے وچارنا بیا ہے جہان چھلے ونی اہڑے سفر تے ستا جو روندڑ بچن کے ریٹھان دلا وری نہ موٹے او مٹھڑن مارن جا ولر وہی ویا اڑے مٹھڑن مارن جا ولر وہی ویا ایک بے پٹھیاں سفر ہلی ویا اج ماگ ہوئی میں رات ویار جان چھجی ہے مکان ویار بن دیہن جو تو مہمان ویار جان چھجی ہے مکان ویار ودا ہے گھر چھڑنا پوندئی ہے مجو مل کے تو چھڑنوں پوندئی ہے سر زیور چھڑنا پوندئی وہ ڈیاڑو یاد کر چنے تو جو جسم لاش بن جدو چنے تو کانجن دے کلہن جو سوار بن جدے اجو کارن موٹن جو سوار اجو مجا
دا بیچارو جو سوارا کدے وری کاٹھن جے کلہن جو سوار بن جدو اج رنگ برنگی کپڑا پائے انہوں نے کہ عبدالحسین تو مکھن وارو آ کدے انہیں بدن تے کفنی الفی پارائی ویندی کدے انہیں بدن جے متھا کافور ملو ویندو کدے ایو گھوٹ ونی کپر سان بھی لاؤں لہدو او اکرے والا بدھا دیو وقت توتے میں ایندو کرن جے تو کے مرنو نہ ہے رب جے گیا پیش چھڑو نہ ہے پو جیوڑی تھی کر پر جے مرنو آ رب جی کورٹ میں پیش تھیڑو آ تو مٹھا اج وقت تھی توبہ طائب تھی اللہ جے دربار جو پاندھیڑو تھی پو رب جے دربار تے موٹی پو نت مجھا پرین لاٹھا دکھن جا دی اندئی وری کو تجھے رڑ واقع بدھن وارو بھی کون او کری چھو تو کمیڑا جگے نائنے کرن جڑا ہے کری چھو تو کمیڑا جگے نائنے کرن جڑا اتھی رب کے رجائے مٹھڑا روئی رب کی یا ساری کر مسافر واٹ ویندڑ تو اتھی جلدی تیاری کر او چھدے کندر ویا بنیوں زمینداریوں کتا بنیوں جے کل پرنیوں سے اجرنیوں جے کل پرنیوں سے اجرنیوں حقیقت یاد ساری کر مسافر واٹ ویندڑ دا اتھی جلدی تیاری کر اللہ استغفر اللہ سب جو اللہ استغفر اللہ دائم استغفر اللہ تنجی ذات کہاریا مجھے تو بازاریا تنجی ذات کہاریا مجھے تو بازاریا ساری عمر ساریا معافی دے مجھا اللہ اللہ استغفر اللہ اللہ استغفر اللہ دائم استغفر اللہ اللہ استغفر اللہ اللہ استغفر اللہ دائم استغفر اللہ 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 استغفر اللہ دائم استغفر اللہ اللہ اولم ير الانسان انا خلقناه من نطفة فاذا هو خصيم مبين رب تو فرماتے انسان تو نہ تھوڑی سی تے چھامو رب تو کے پیدا کیو ایکڑے پلیت پانی جے پھڑے میں چھامو پیدا کرے پانی جو پلیت ناپاک پھڑو انہیں پھڑے مجھو رب تو فرمائے مجھو کہ کیڑی سونی صورت دی فائدہ ہوا قسیم مبین آنے دشمنی مو رب جو تھی بیٹھوئی دشمنی مو رب ساتھو رکھیا بھائی دشمنی رہے رب ساتھو جی دشمنی رب جے رسول ساتھو جی دشمنی اج ہتے گناہ تو کریں تو جائیے گناہ نسی مجھو سونو روزے پاک میں غمگین تھی رہے ہوا تو جو برائی ہوئی بے حیائی نسی تو جا یہ گناہ کتا کرتو تنسی مدینے والو میر ہوتے غمگین تھی رہے ہوا محبوب کے راضی کندے یا ناراض جی جی اللہ کے راضی کندو یا ناراض
کیرے راضی کرنا اللہ کے راضی کرو ہاں یہ رب راضی تھیندو جے تو پرکار دھاریا ہے یہ رب راضی تھیندو ہاں راتوں تجھوں کتھے تھیوں گزرن کہ ٹی وی ان تے کہ وی سی آر ان تے کہ ڈش جے متو یا ڈش نہ ہے لعنت جو ٹوکرو ہاں یا ڈش جے میں اگھاڑا فلم ہلن بے حیائی جا ناچ گانا ہلن او مسلمان پنجے اکھن کے پلیت نہ بن او مسلمان انن اکھن جو قدر کر یہ رب تو کے اکھن ڈنیوں ہن ونی اللہ وارن جو دیدار یہ رب تو کے اکھن ڈنیوں ہن انن اکھن سا قرآن جی تلاوت کر یہ اکھن جلا نہ سب پراوا ننگ تکیندو بے حیائی جو نگاہوں کندو بس سمجھو تا گل کے ہاں رب کے راضی کرنو آ تو یہ ٹی ویوں وی سی آروں چھٹ جے رب کے راضی کرنو آ تو 5 وقت نماز پڑھ جی اے مہینو کیڑو آ جی رجب شریف جو مہینو ان مہینے میں مجھو مدینے وارو سائیں معراج جی کادے ویو ہو گلا کادے ویو ہو معراج مانی آیو اللہ جی ذات سا دو بدو ملاقات کرے آئے رب جی ذات جو دیدار کرے آئے وہ رب کریم کے عرض کی تو مجھا مولا ہن جو ماں موٹی ونیا معراج تو ہیٹھ زمین تے واپس پنجی امت دے ونیا تے کو تو خوب تڑے کھیوں ونیا پنجی امت جے لا تو خوب کھیوں ونیا وہ اللہ تعالیٰ جل شانو فرمائے تو مجھا محبوب تجھی امت جلا تو کہ تحفو تو دیا ایڑو تحفو تو دیا ایڑو تحفو تو دیا جے کہ تجھا امتی انہیں تحفے کے قبول کندا انہوں نے مارا پر راضی تھی پھٹے خبر تھی وہ تحفو کیڑو ملیو 5 نماز چاہ معراج واری رات میں اللہ تعالیٰ تحفو ڈنو اساں امت جلا مدینے والے سائیں کے تحفو ڈنو 5 نماز تحفو کہنے نو پڑھے جی کہنے نو آئی دن نہیں کہیں کھڑی کیر آئو کہندے کھڑی آئو جی اساں غلام نام اللہ تحفو موکلے اساں دے مدینے وارو سائیں کھڑی اچے اکرے وارا یہ تحفو تاں کے قبول یا نہ کہ یہ قبول جی متے اثر یہ تحفو قبول ماشاءاللہ جوانن کھان ننڈھن کے شوق کھڑو ہاں ننڈھن کے ودھیک شوق ہاں وہ تحفو قبول آ تو نماز پڑھنی پوندو ٹھیک ہے پڑھندو پک تھا چو ہاں بسال ننڈڑا تھا مارو یا وڈا تھا مارو ٹھیک ہے ماں اللہ والا فقیر کا پوچھندو تے ننڈا وڈا نماز پڑھن دا کہ جی یہ تحفو قبول اج کھا وٹی جی مسجدوں آباد ہوجن ہاں مسجدوں او متھے دے ٹوکڑی بھی رکھو متھے کے یہ مجلس قرآن جی ہے سرکار فرمائندہ جو متھو گاڑو تو کرے انہیں تے پھٹکار وسن ہاں گھٹ میں گھٹ ہیڑی محفل میں جو تے متھو مت ڈھکے وہ مٹھا وہ یہ متھے تے جے ٹوپی نتھی تو کے ملے تو صحیح دے سنجائے پجی تے ٹوپی ماتھ اٹھ جے ٹھیک ہے جی ٹوپی دھاریو سب متھے تے ٹوپی ہوجے نماز سے وجوں تے ٹوپی پائے اللہ دے دربار سے نماز پڑھو میرا جوارو تحفو قبول کیو انشاءاللہ رب تو دے راضی تھی پر مٹھا کہ دلیوں اساں جو کٹ جی کاریوں بن جی ہن جن کے نیکی دا کم نہ تھا او نیکی دا کم آہن وہڑی مفت ابا نیکی دا کم نماز پڑھو تو یا کرے تے پیسہ آئے وہ ٹیکس لگو جی نماز روزو داڑھی پٹکو درود قرآن کی تلاوت اللہ جو ذکر مفت بلا گناہن جا کر میں داڑھی کوڑائے تھے جی مفت میں
جی 10 روپے بدل پیسہ پنجا خرچ کری داڑھی میں پنجی کوڑائی تو کھوندو حجام بسیانو چے وہ جو داڑھی میں تونجی کوڑے 10 روپے میں تو کھوندو وہ مٹھا داڑھی مفت پٹکو مفت پر گناہن جا کم سب پیسے سینما میں وجے چکلے میں وجے جوا کھیلے سب برائی کا تو نالا نہ تھو کھڑا ہن طوفان وجی غور کر گناہ جا کم مڑئی پیسے نیکی جا کم مفت میں ہن مفت وارا نیکی جا کم نہ ونن اے گناہن وارا پیسن وارا کم ونن تو معلوم جو تے اندر کو رولو آئے وہ چندان تو دال میں کالا ہے جی سمجھو تھا مجھا دوستو یہ دل اساں بیمار آ جن کے نیکی جا کم نتھا ونن بھلا انہیں بیماری کی دوا بھی کرائے جے کہ نہ علاج کرائے جے یا نہ دل روشن بن جے دل میں اللہ جو خوف پیدا تھے دل میں رب جو یاد سیرو چے دل میں مدینے والے میر جی محبت عشق پیدا تھے ایو سودو کھپے کہ نہ ایو سودو ملندو اللہ وارن وٹا کتھوں ملندو اللہ وارن وٹا خدا جے ولیین صالحین دی صحبت سنگت میں ونجو تے دل مردہ زندہ تھی پوندی مدینے والے سائیں دی محبت عشق نصیب او مجھا پیری تواں کے دعوت تو عرض رکھا ہر مہینے چنڈ جی 23 دی شام 24 دی رات کیڑی تو درگاہ فضل آباد شریف ماتلی میں میلو محمدی تھیندو آ جتے دلن جو علاج تھیندو جتے دلیوں روشن بن جندیوں ہیں مدینے والے سائیں جی محبت عشق وارو وٹھر ملندو آ مجھا پھری تو بھی انہیں دعوت میں تے شریک تھی اللہ جو ذکر پچھ آئی مجھا پھری سونے حبیب جی سنت شریعت جو تابدار تھی انشاءاللہ بنی جہان میں بیڑا پار تھی ویلا آخر دعوانا الحمدللہ رب العالمین